مروچی مئے لیڈر ایں، ہیرو ایں، ہیرو ءِ کرد دیما آرگ ایں۔ تو میر حمل کلمتی بابت چیزے گپ جن۔ واجہ حمل کلمتی یک مزنیں بہادر علاقہ ءِ معتبر بوتہ، مزنیں مرد بوتہ۔ یہ تمام علاقہ آئی ءَ سنبھالتہ۔ جی واجہ۔ من ترا پیشا گوشتہ کہ یہ یک راہ بوتہ، گزرگاہ بوتہ کہ درستا پیشتا الیگزینڈر سکندر اعظم کہ یہ راہ چہ آتکہ، گڑا ایشی سرا دو قوم حملہ کرتہ۔ جی واجہ۔ یکے کلمتی ہے، دومی بلفت ہے۔ ہاں۔ بلفت۔ نوں سندھا گوشنت برفت، ما گوشنت بلفت۔ ہاں۔ ایشی کئی شاخ علاقہ آباد ہے وقت ہست۔ جی جی۔ مکران تا بھی ہستن، سندھا بھی ہستن۔ ہاں۔ سندھا ایشی خاص کر علاقہ سے دادویں یا کوٹری علاقہ یا آباد ہیں۔ جی جی۔ یہ دو قوم سکندر اعظم سرا حملہ کرتا، سکندر اعظم فوج را جتگنت، جی جی۔ کشتگنت، پدا سکندر، الیگزینڈر جند کہ اسا زخمی بوتا، ٹپی بوتا، آئی 2 سال پد، 324 قبل مسیح آ مرت، جی۔ وفات کرت۔ آئی پوائزن بوتا، گینگرین گوشن چی، برت۔ جی۔ آئی جنوک یا حملی بلفت، یہ دو قوم ہوتے ہیں۔ جی جی۔ یہ ہر دو کی بلوچ۔ اشی سرا چے حملہ کرتا؟ مائی ہڈ سرا۔ ہاں۔ فش بون، مائی ہڈ سرا جتا شر، آئی ہتھیار مائی ہڈ بوتن۔ جی جی۔ یہ سمندر دریائے کنارہ سے۔ ہاں۔ جتگاں گڑا آ مرت، آ سجے دنیا ایشی حکومت کرتا، ادا ایشی مار وارتا۔ ہاں۔ ہمیں علاقہ مارتے۔ اولی ایشی راہ خبر ہوتے کہ راہ کجا شر ہوتے۔ جی جی۔ اولی تو راہ وجہ پریشان ہوتے، ادا بری، ادا بری۔ ایشی آپ مسئلہ بوتا، راہ مسئلہ بوتا، چیز نہیں ہوتا، ایشی راہ سے ہما پائلٹ گوشا آئی گون نہ بوتگاں۔ گڑا مرد پریشان بوتا، آخر کار 2 سال پد وفات کرتے شی۔ جی۔ یہ ہمیں مکران تاشرہ جتگا، مکران علاقہ جتگا، مکران ٹپے کرتے شی۔ نو اندازہ بجائیں کہ یہ علاقہ باز کوانی علاقہ ہے اور باز بہادریں اور باز دلیریں قوم ہے۔ جی جی۔ باقی ہر چیز کے قوم تو آ دیگہ طرح گندگا آئے گئے، یہ کل ادا چشتگن۔ جی جی۔ ادا چیزا نہ اتکن، ادا تو ادا شتگن۔ ہاں۔ مثلاً تو بلوچ ءَ بچارے، بلوچ کجا ہے؟ مکران ہے۔ ہاں۔ بلوچ پیدائش کجا ہے؟ مکران ہے۔ بلوچ ءَ چکا بچ بوتگن؟ چار بچ ات شی۔ ہاں۔ یکے رند ہے، یکے لاشار ہے، یکے کورائی ہے۔ ہاں۔ یکے گوار جاتی ایشی نام ہے، ایشی ماس نام ہے فاطمہ۔ ہاں۔ ایشی دومی زال آئی نام ہے رابعہ، آئی بچے آئی نام ہوت۔ ہاں۔ ایشی پت نام کہ بلوچ ہے۔ ہاں۔ کجا ہے؟ مکران ہے۔ ہاں۔ مکران کہ بلوچ کہ مرتا، ایشی لڈے تا پدا مشرق آشتا۔ ہاں۔ مکران لڈے تا مشرق آشتا۔ ہاں۔ کجا ہے؟ جاگہ کجا ہے؟ شنی تربت ہے، مکران بوتے شا۔ جی جی۔ نو بلوچ چہ دیما روے، بلوچ پت نام کہ جلال ہے، جلال پت نام کہ ہارون ہے، ہارون پت نام کہ نوز ہے، نوز پت نام اوز، اوز پت نام آلمش۔ ہاں۔ برزا تاریخ خاموش ہچ نہ گوشی، چپ، بالکل ہچ نہ گوشی۔ ہاں۔ جالا گندے کہ برزا تاریخ ہچ گندے۔ ہاں۔ یہ وقت بلوچستان تا، بلوچ قوم ہے، 400 قوم ہے، 400 قوم ہے۔ ہاں، 400۔ تو ہر قوم گندے کل اودا تر گندے کا۔ ہر سا گندے اودا تر گندے کا۔ ہاں۔ ایشی تو زانے کہ مکران ہے، ایشانی درسیں سرچشمہ، ہاں۔ بنزا گوشندے، بلوچستان سے بنزا لفظ، ہاں۔ یا مادر ویل، مادر ایریاز، آ مکران سے شروع بوتے۔ جی جی۔ پدا آدگہ علاقہ تالان بوتے، شروع بوتے۔ ہمیں وڑا بلوچی زبان، ہاں۔ بلوچی زبان ہے سئے ڈائلیکٹس ہیں۔ یکی چی اولی چی مکرانی۔ ہاں۔ مئے زبان کجا میں مکرانی۔ ہاں، واجہ گپا دیما بریں، بمپور کہ اے مرچاں ایران علاقہ، اے ہم تاریخی جاگہ بوتگا، آ وقت ہم مکران گوشگ بوتگا۔ بمپور ہیں، دومی کوان جاگہ میں دلا شتا، اے بابت چیزے گوشے۔ ہاں، مثلاً تئی زاہدان ہے، ہاں۔ ہمیں وڑا تئی بندر عباس ہیں، ہاں۔ تئی پاسا بندر ہیں، ہاں۔ یہ کل مکران علاقہ بوتے ہیں۔ ہاں۔ یہ دو برات بوتے ہیں، ایک مکران، ایک کرمان۔ کرمان آ دیما شتا، مکران اے دیما آتکا۔ ہاں۔ لیکن تمام علاقہ ایرانی بلوچستان کے کہتے ہیں، ایرانی بلوچستان تا، ہاں۔ ایران تو دو ہیں، ایک سیستان، ایک بلوچستان۔ ہاں۔ ایرانی بلوچستان تا زیادہ تر مخلوق کے فوکس کرنا ایشی تعلق سے مکران رہو گا۔ ہاں۔ تو ہرچی او دا قبائلاں بچارے، تو آئی سروے بکن بچارے، تقریباً ایشی ادا لنک، ادا سے تعلق دار ہیں شان۔ ہاں۔ نو مکران واحد ایشی خوبی ہمیش ہے کہ ایشی یہ قومی اعتبارا کم فوکس کرتا۔ باقی چیزاں زیادہ کرتا، ایشی سر کم فوکس کرتا۔ تو مشرق کہ برو، مشرقی بلوچستان برو، او داشاں قوم سر زیادہ فوکس کرتا، علاقہ سر کم فوکس کرتا ایشاں۔ نو ہمیں وڑا کہ زبان مطلب ابر کنگ آتا کہ مکرانی، بلوچی زبان ہے، سئے ڈائلیکٹس، یک مکرانی، یک رخشانی، سیمی سلمانی۔ مشرقی بلوچستان سلمانی، نیامی رخشانی، ما مغرب بلوچستان مکرانی۔ مکرانی زبان آ صاف، صاف اشتا۔ آئی تا اس طرح دیگه چیز گندگا نہیں تیشے۔ وتر ہمیں وڑا دینی داشت ایشے۔ لیکن بلوچستان ہمیں سئیں ڈسٹرکٹانی، مکران سئیں ڈسٹرکٹانی، پدا ہم ترا ڈائلیکٹس دیگه وڑے دا۔ پنجگوری کم دیگه وڑے، تربت دیگه وڑے، گوادر دیگه وڑے۔ ہاں، لازم ڈائلیکٹ کم کم ترا فرق دیگه۔ نہیں، قدرتی گپی، ہر علاقے ڈائلیکٹ مشرقہ باز فرق ہیں۔ ہاں۔ مشرقا ترا باز گندگا پر، ادا ترا گندگا ترا نہ تش، ادا ترا گندگا نہ تش۔ ہاں۔ ہمے وڑا یہ علاقہ مردم کہ بوتگن تا پیشا دگہ وڑا، نو دگہ وڑا، نیاما دگہ وڑا بوتگن۔ پہ ہما وقتا کہ چار ریاست بوتاں، یہ ریاست یکے مکران بوتش۔ ہاں۔ مکران یک ریاست، مکران وتی جند رولنگ وتی اسٹیٹ یک ریاست بوتش۔ ہاں۔ نو 947 ءَ ایشاں وتارا پاکستان تا مرج کرتا، نو ہم پاکستان تا آواراں، ہاں۔ ما کل وتارا پاکستان تا مرج کرتا، ہاں۔ ما گوشا جی ما ہاں۔ پاکستانی مردماں، پاکستان تا آوار، ہاں۔ پاکستان تا گون۔ ہاں۔ نو کل یک جا بوتیں۔ ہاں۔ اول میں مزناں سودا کرتا، ہاں۔ فیصلہ کرتا، یا فیصلہ کرتا، کل مخلوق آیتا گو آوار بوتا، گون بوتش۔ جی، جی، باز جوان۔ جی شرف داراں، چونکہ مکران تاریخ کی بابت، مکران تاریخ سک کوہن و قدیم ہے۔ تو لازم یک انچیں جاگہے کہ اودا پدا سمندر و زر ہم ہمودا انت کہ گوادر بی یا پسنی و جیونی، تو یک مزنیں روگ ءِ یک راہے بوتا۔ تو ہمے خاطرا تاریخی ہندا بچارے۔ پدا وہ انگریزیں زمانہ گولڈ اسمتھ لائن ایران ءِ و مکران نیام ءَ یک سیمسرے جوڑ کو۔ آ گولڈ اسمتھ لائن ءِ بنیاد ءَ بازیں مکران علاقہ ایران ءَ بوتا۔ نوں ما ہمے وڑا ما گیشی گپ جتیں، یک فونے برے کہ مارا فون۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم السلام۔ واجہ شما جوڑ وش ئے؟ واجہ سلامت باتے، تو کئے گپا ئے، کجا علاقہ؟ ما واجہ چہ مشکے خالد آباد ءَ گپا۔ جی واجہ، چے وشے؟